یا ملین الحدید بداؤد علیہ السلام۔ یا رب محمد آل محمد۔ ہو رہے ہیں صرف حسین دی خوشنودی واسطے اور اپݨی عاقبت واسطے۔ دنیا دے صاحب عزت کردار بݨ ونڄو، ہک مشورہ ہے۔ دنیا تے ٻولو، صاحب عزت کردار بݨ ونڄو، مظلوم کربلا دے عزادار بݨ ونڄو۔ جیڑھا مومن ہے نا، مومن دی کوئی نشانی ہوݨی چاہیے۔ نہیں۔ مومن پرہیزگار ہووے۔ مومن کم از کم ٻہوں زیادہ نہیں تاں کجھ نہ کجھ اپݨے آپ نوں اس رستے تے ڈھال لوے۔ مومن شرابی نہ ہووے، مومن چور نہ ہووے، مومن رشوت خور نہ ہووے۔ ڳالھ سمجھ آ رہی ہے؟ آخر دنیا چھوڑو نا۔ کہلاتے ہیں جو لوگ شہنشاہ زماں کے، دنیا دے بڑے بڑے بادشاہ آئے، اڄ انہاں دا ناں ہی کوئی نہیں۔ کہلاتے ہیں جو لوگ